استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين۔ تو آیانی حقا بخشش بلوٹ یا ملوٹ، اگاں تو پہ آیاں بخشش بلوٹ 70 گشتا پدا ہوں ہچبر اللہ آیاں نبخشی۔ اے پمشا کہ کفرش کت گوں اللہ و آئی رسولا، و اللہ پشون نکنت بدراہیں مردماں۔ ادا 70 بر حساب بازی و مبالغہ واسطہ آرگ بتا۔ اشی معنی اے نہ انت کہ اگاں تو چہ 70 برا گیش بخشش بلوٹے گڑا من آیاں بخشاں، بلکہ اشی معنی ہمش انت کہ تو ستر باز بخشش بلوٹے، ہنگتا من اشاں نبخشاں۔ عربی زبان تہا اے رہبند باز آرگ بی۔ اے آیت شان نزول ہمے سورت آیت نمبر 84 حاشیہ تہا بیان انت۔ بزاں منافقانی نبخشگ سبب ہمش انت کہ آیاں ایمان و نیکیں کار نیست۔ چہ اشیا زانگ بیت کہ بید ایمان و نیکیں عملا ہنچو ہچ سفارش کار ندنت، پمشا مردم پہ دگرانی سفارش امیدا جپتاں مجنت و منندی، بلکیں وتی تہا ایمان و نیکیں کار پیداک بکن کہ بید اشاں ہچ جوڑ نبی۔